مرحبا بيت نسمة زفلاون، مرحبا سيسون نار زرارة المغاربية، مرحبا سيسون تديانت بوسع. مازال نتوغال الوطني كثنا كوسناكي الجزائر ناغش اللي موتنا كما زات نتاتن سبين خطر ولا سلوكشيجان ولا كانت ثم قاتك دورنا كذا سبيطارات بواطاس تمناضين. هاد نغالا تمثال تاكين، هاد نغالا اين يخدموا ذا واش وزما يخدموا ذا باش هادي سي هادي خف شوية الطناكين، هادي خف شوية الكارثة كي دغنا في تمورتنا. هذا اللي ملان لو كونساي دي سيكوريتي باش هادي ولي شو زمار هادي يخدم فينالمون. هاد نغالا على كل هاد نغالا في القرارات الكونساي كي هاد نغالا يتمثل اين انا نار وسارثي مازال نونا تخمم من باش خمتي فرانا كي ماد نوفمبر نولي هضرة تورا يلزم تخمم نار تفرانينا تخمم نام كنسلكن الحباب نسن سلكن تا واش تنسن سي الهلاكه كينا سي الموت كي يكترجنا كطاس يتزايرن دوكا طاس نص فيطارات. دونك مثلا تا كي تمثال تبوسع عندنا وكرا إما غراسن كرا يقدشنا كسارتيت نا يقدش ندي يزرفن بومدان هني هاد كنت مغني سنة في حالة كين تشاكاتورا ديال الوقت كوادي الكودي سيتي زوزو مس رشيد شحات دام جاي سي الجاني سي رشيد زوف لك كما مساء الخير في الاول. مساء الخير لك دكتور رشيد، يعطيك الصحة. مثل راسك كودي انا ديال كودي سي الجزائر ثمانية مس صديق محوس دامستان وذا مغناسي زرفن بومدان ماتر صديق محوس الزوف لك كما. الزول سي سليم، الزول فين تلقاو الحرمة، ويعطيكم الصحة العرضية. يعطيك الصحة سوطاس مثل راسك كودي انا ديال كودي ان شاء الله من بعد مس بالقسم بخروف ذا بخروف سمحتي ذا سلمات دي تدمسا دي سيتي زيوزو مساء اللي دعبو تنغمست اتلكودي سي تمن راست تساكين زرا الى الجوجمون مساء كراش وكستان جوناس ليبرتي هاد نوار تمثال تاكي انا دي الكودي جوستومون ريداكتور اون شيف ليبرتي سي الجزائر مساء كريم كبير هذاك مساء رشيد شحات لي زانفورماسيون 44 من جانب موتن الموال الشهر قاعدان شهر جويي يعني كم 44 إم موتنا الكارثة تمقرات يعني زعما أمك البيلون على الكونستا لا سيتياسيون تاع سنة بطمورتنا لقد وطنك. يعطيك الصحة سليم. نزمر أدنيني باللي التواغي تمقرات هاي ضروري يزنا إني ماشي 48 5 53 كموت المواد جويي 53 من جايين. ماشي حد؟ ماس رشيد شحال تصلى؟ الطبيب اش بدر بيك زم الخير بالك هاد نغالا ارغورس ان شاء الله كادي نطفيك النظر مس صديق محوساني نغالا اللي حاله يا الطبيب رشيد شحال كي قال 53 ام جانيك موتن دي شهر كي كان جوي بلا ما نهضر في مدانا شحال موتنا هي لاس يعني كومام humanitairement c'est une tragédie humaine يعني شو انت شاك وسنك ما صدق محوس الو اتصدق ما انا عم سي سليم اني راك au même temps الكارثة humaine كارثة الانسانية اني لا يضرون المواطنين الناغي الجزائريين وروفينا ران ال minimum الحق نسن les services إيكلاند الحق نسن obligé في الدولة n'importe quelle دولة كتوفر يوم ذا نسن غير المواطنين نسن non seulement نشتاقيني الى يضرون التقصير la négligence c'est غور السلطات يكسعان la responsabilité فاش تاقيني تنفذو فم دبر امزوارو دي القطاع الصحة دا غني الحاجة اللي ظن ولاش يعني العباد نغ واذا كي قدشن دي تمثال في زرفان ما الا هضرند في les dépassements يكتسيلين نغ في النقصان يكتسيلين دي المستشفيات كينيا les hôpitaux ما كانش نقارن كني ديال المرفق العمومي c'est يعني ديال الملكية يكون المواطنين ديال الحق يكون الشعبي الجزائري ما يولا عند dépassement ما يولا ولاش يعني الحق من الحقوق الناس ما يولا la négligence obligé في الناس اتي dénoncer غادي يهضر في الناس donc انا كاين سواليم au lieu هاد السلن هاد فكن اذم هاد فكن يعني مزوق ويدي لا يهضرن فين لا يضرون. Au lieu de profiter dans le côté positif ايوا الزرن اين لا يضرون دي الحقيقة دي المستشفيات النغ مادام دي الجائحة ياكي الكورونا، انسوالي le contraire، انسوالي le contraire. Non seulement les arrestations نغ les poursuites يقعنان المزيانه كينير نغني انسوالي les propositions عندها ارا تشديدا دي القوانين، au point عندها يظل ال conseil la sécurité من جمع il a proposé ايوا كنا تخدم من un pôle spécial les crimes de ce qu'on appelle يعني الجرائم cybercriminalité اي قعلان يعني les diffusions اكسيلين دي les réseaux sociaux ناغ دي tous les réseaux sociaux فاين يقدرون دي ثمورت. نكوني ما نهضر انشتاكيني ايوا كنا نهضر من ناحية القانون، c'est vrai ما الا بعض يخدم une déclaration غادي يجبد الامور اللي نرى ندكسن، غادي يخدم des diffamations، غادي يعنوا العباد بحد ذاتهم، محسوب غادي يعطيك des médecins en tant que personne، des responsables en tant que personne، بلا ما الا دليل نغ ما الا يدرد الامور ولا ديك. وكاين bien sûr وكاين les considéré comme un délit، comme une infraction. نعم، justement maître محوس، يعني نغلاف الصحة مزبن بيت يحضروا دي الناد، يعني تمثل تاكي ناد comme quoi على كل حال نكونوا من غارة les gens، je vais pas empêcher les gens de diffuser اين لأن، بصح قالنا en guerre، عقلنا en guerre، faut pas dire toute la vérité. كي تدينا يعني كي نكون quand on est en guerre نقرا شحال les hommes غالين، شحال les chars qu'on a perdus. Donc مادام قلنا en guerre، il faut pas tout dire، sinon المعنويات الشعب يعني تبا تاثر في المعنويات الشعب. تلقي la justification، est-ce que en guerre ثوري، يعني guerre proprement dite، يعني entre deux armées، entre deux pays. وكيني ça prouve الحاله. ما اسمحوش، malheureusement يجزم الخيط، بالك نولي شو قبل يغانا دمس رشيد شحات دم جاي تيزي وزو. سي رشيد يرسل ثورة. الله يعطيك الصحة مثلا. يعطيك الصحة. كتشيناك ما تنضيد نقل الأخبار تسعة كيني 44 من جايين شدنا 53 قموتن finalement اثنين حمار بيدي مال شوية. على حسب الدكتور تافات نتيجة لواي نطبطان les généralistes توك تمور في الجزائر يفكا بالحساب 53 ديال mois juillet، 4 ايام كي ال mois d'août 18. لا حول ولا قوة. 18 مثلا غير على c'est le début الشهر. كاين ايام التواغي تم قرات المصيبة تم قرات، وإلا كان والي اشون السبات يكتنسات نتواليوك دي تموران الدونيت خاص موتنين جايين، ولكن ماشي الشيفراكيا صافي. يعني عطاس الا كنزر السبات ما الا تساوي لا سويت هذا la protection وسعانا راه ناخذ عاد كون عيان فشلن من الطاقة للخدمه، ناخذ المعنويات نسمي تصب انها في ال burn-out ني مقارن la dépression، ولكن ذي الحالة يغيتاجان نوحش مليح مليح فايني دي السور. ساترو يعني قبل ما دوغا ترى اللي حاله générale، يعني مجانا مش كذا مثلنا احنا مربين كوني يعني زاد déjà نخص مجاين نخص ال personnel اقبل ترى est-ce que les autorités ils vont réussir les remplacer؟ يعني quand même احنا عمر بي روح نجد مكان سون، est-ce que ماشي في النظام ال manque de personnel en plus وكذا كيموتون، يعني comment ça va الكارثة فوق الكارثة النظام. بصح هذه واعر مليح، وخاص لان les remplaçants هنا كي les qualifications الى une formation، خاطر السوالين باللي الخدمة ياكي الكوفيد ماشي داين يسهلن داين يوارن، surtout اين يعنان وين يخدموا في السبيطارات ايمي la charge الخدمة تقوى مليح مليح في اللسن و les congés نسن وتعانا راه غتستعفو مستعفوين راه نعتذر مليح مليح صافي الواعر مليح مليح باش remplacer ام الجاي، surtout ام الجاي تاع l'expérience، خاطر السوالين تورا قريب عامين وكافحه في الكوفيد هكي، يعني تورا الحمد لله الجاي قلان زكوانار وغال سنن عطاش الامور في الهلاكاكي وسيكوال دي مجانو تاعنا راه تمثال ماشي les spécialistes بونشتا، ولكن تمارة الرسل باش كنا دوالنا نخدم les gardes والتعاون الامجاي النظام اكلنا تستعفون اكلنا تسعونا فوز. كويس كملن مشوار يوارن. انا قيم هذه تمشي كما رشيد شحاده كدراني ماشي الوقت il faut mobiliser même les cliniques privées زعما qu'ils ont déjà commencé تمشي تاكي خاطر سلا comme quoi. ثورة إلاق كل وين يزمرن اذي عيون إلاق اذي عيون parce que قلاغ دي السواع تاع مليح مليح، واما la clinique privée اما les cabinets privés وين يزمرن نادي يفك افود وين يزمرن اذي عيون بالواجب في اذي عيون خاطر قلاغ دي السواع تندا les structures de santé sont complètement dépassées. يظل يهضر يون وحدو وذن جاي في وزو إن 50 موضان يقلان كوانار l'hôpital اتراجون l'hospitalisation ودوي ذي خص الاكسجين ماشي دوي ذي نزمر نزاوي دي برا. القيمة على تمثل تلقي les privés قصا لا دراك ديال الطبيب يسعى clinique privée ناك on sait pas pourquoi ولاش déjà les autorités الشمالية مثلا pour ماشي obligé يعني mais pour demander les cliniques privées être utilisées. ايوا قال لك هناك يعني وين يسعى 10 انا 15 مطرح chaque clinique déjà ما الا 10 dans chaque wilaya, dans chaque région, comment on peut hospitaliser au moins 100 à 150 personnes dans les cliniques privées. وزغرا ام كتاك شي تمثلتك؟ تمثلتك الى قضيه النظام كاين la commission scientifique ال ministère الى قتورات زان الى قتورات les directives الى قتورا رد مل اذريز إمجايين تفوك التاويلات قلاقن امكارا نلحو ونكوني شحال الشهور هكا les médecins privés اما كن ولا شاغر كل بوالنار وسينار وكلانا وزرانا راه شحال موضاني قاعدين فلانا قاعدين غورنا. donc إذا شوية النظام إذا شوية التاويلات اخاطر في اللايوت الصحة نكوني غير غيشغبن ثورة الصحة بمزانة دايرين ولاش تفامي تكون توشيارا ولاش العرش وموتنا راه موضان ولاش تدد ولاش تنزيد اطاس الموتى اطاس موضان ولاش وين الحوايج راه l'extracteur d'oxygène اتن الحالة توحش في الرهباي إلاق des mesures exceptionnelles pour une situation exceptionnelle. أكيد تدني غادي les postes ودعوذا إلا ثورة يتفاوال إلا ثورة le pragmatisme la pratique باش يكتل انت اللي كاين مازال ويتوتيارا. الطبيب يعني شي القرضه كاكي شحال 50 déjà غير تيزي وزو l'hôpital سبيطان تيزي وزو حتى 50 دي برا l'hôpital دي la place نواد des vidéos على كل حال. بصح d'un autre côté نسلاو نغلاف تدمرت المسألة بن بيتون تولي حاجة أخرى هنا comme quoi تمثلنا d'abord ماشي à cause l'oxygène، deuxièmement خاطر ils sont تصوت dans l'hôpital en état très grave يعني on pouvait rien faire déjà d'origine malgré l'oxygène on n'aurait rien pu faire. يعني امك اشد نتقول ولا ما كاين c'est pour calmer les esprits، c'est pour ne pas paniquer les gens على ce qui ديرنا. خاطي لوكسيجين تساوي يسعى زلزال قران ديال الهلاكاتي اطاسي موضاني جموتنا خطر والدفانا راه الاكسجين يولمن. donc كون زميرة غادي نيني les capacités de production de l'oxygène sont dépassées. Il n'y a pas eu de planification. أعطينا عدان نولهد نناد باللي هاتي وغينا دون ذي وعيرت لأن كان جعلن باللي بالحاجة سهلا وقلا نفرض دار السواع تنزال الاكسجين بالحاجة يتعانى زام قران وذينا يتصوفي ني موضان ونكوني نعطاسي موضان des concentrateurs d'oxygène نعاوني سن خامن نسن كرا بوستان الحمد لله وغالن تلكن صح لا كرا الحالات انت اموضيني تصوض vraiment dans un état ingérable sur le plan médical ولكن الطاقة موضان ذويز نزمر نسلك الاكسجين les corticoïdes les anticoagulants وهكذا les antibiotiques ذكرى السوايع. طبيعة إلا قال نفسر. نفر زاد دنيني باللي الاكسجين ولا l'organisation خاطين الاكسجين يخص اطاس السبيطارات ديت الماء تسقير اثني خاص الاكسجين هذا قيمني موضال يوسفري وتحفيظ كان وين يحوج الاكسجين ما يقيم 3 4 سوايع بلا الاكسجين لابد هذه يمات. طيب نعني قيمو كودي توادو غلا خاطاس يعني عطاس سقسين ساعة كيف تمثال تاقي قيمو كودي نعنايك ما تصديق محوس ناد نهضر في le terme on est en guerre, on est en guerre, donc il faut prendre en considération on ne peut pas déclarer nos pertes, le ministre de la Santé, parce que il ne faut pas surveiller les pertes هو عذاوي هذا dans ce cas c'est الكورونا يعني est-ce que يعني il faut des lois exceptionnelles اللي تمثال تاقي donc il faut empêcher les gens de diffuser les vidéos. نعم كثر الشيء. والله راه ما كان يدي قرية ولا مثل رب عذر اقبح من ذنب. تيكوال العبد ما الا يغلط ذي المهام ينس on est des êtres humains نسعى كل les limites la compétence نا ولا بد نغلط معنى ما نغلط ونفكاد injustifié سلومور يعني وثني قبل العقل ذويني ذا في المقران ذويني ذا المشكل مقران ذوينا يعني عيد الغلطة تام قران خاطر مدنيني en guerre الوباء كينا ثاني يعني ماشي حاشا الجزائر تيمورا اك مرة اما نسوالي تيمورا النظام جان يعني الامور النظام الهان دينا تيموريك تسوى قدما تيمورا et vraiment يتقدرن الحقوق نا زرفان المواطنين نس جان كل الامور النظام اجل نطاس الانتخابات نطاس اطاس يعني les projets politiques جانت à côté لهان دي la vie humaine الحياة للانسان. نكني دي الواقع malheureusement يعني les solutions الى تساوين c'est des solutions typiquement politiques على خاطر ثورة من والي les moyens ونسعى نكني que ce soit les moyens humains يعني الهياكل que ce soit les hôpitaux les moyens ذا ويعني les solutions إقلان la capacité humaine ينسعى يعني مدينة la capacité humaine c'est la volonté الشعب الجزائري l'union الشعب الجزائري يدي سفقنن باللي خاصك malheureusement الدولة تقصر négliger طاس دي الامور ينس معنا ورجاله يعني الدولة ينس نسوالي les cotisations اكتسيلين سيا وسيا نسوالي المعاونه غير الجزائريين يقلاني وكنا معاونن داغ الاكسجين نسوالي داغ اطاس الامور يعني qui signifie l'union الجزائريين. معنى الدولة malheureusement تزمر تخدم كرا الامور c'est facile, ça coûte pas. معناها اتنا نسوالي il y a la négligence ديك السنة. Par exemple نسعى les différents espaces نسعى les stades نغ نسعى داك ديال الجزائر الصافاكس نغ زمرنا نكسبلواتين ايوا كنا ديلين يعني تخدمن les moyens الجيش ديلين des hôpitaux spécialement نغ des يعني des zones sanitaires spécialement et ويدي كيقهلكن الكوفيد ايوا كنا سنغسن شوية la pression في موضان النظام سنغسن la pression في les hôpitaux النظام انسوالي malheureusement اغفل مقران الى تسكن فين قعنان وإذا كيقدشن دي الامور السياسة دي الصحافة وتولي اين اللي يضرون les arrestations يقعنان les journalistes malgré que القانون الجزائر بلا ما هضر les conventions internationales نغاد هضر les lois ندونيت القانون نغ الجزائر ديال الدستور في مثال يعني la sanction نغ العقوبة سالبه الحرية elle doit pas être contre les journalistes, c'est-à-dire un journaliste خاصك يغلط à l'occasion ال métier نس ولا كانت العقوبة يعني سالبه. Justement maître محسد وغلط مسألة قالوا كل حال l'emprisonnement des journalistes ساكي ماس كراش اخي شرعا تدو غلط مساتيك نايقم كودي الطبيب يعني ماس شحات تدو غلط ما دامش تهضر هناك ذي الوقت راه il faut prendre des mesures exceptionnelles. يظلي y avait une réunion le conseil de sécurité الغاشا كل تسرجون هناك بالك تفان سوار القرارات باش تسفين la gravité de la situation, voilà. صفان هناك لقى كونت نكمل le confinement de 8 ماذا الما 6 سينا غلق كرا les restaurants لوك القهاوي يعني يمكن طولك شي تمثال تقري décisions دي فاني ظل est-ce que c'est à la mesure de la gravité de la situation؟ دكتورة نعم الجاي وين يسنى لنا تكا. Donc امشي دنيا الى ثورة الى قال كسوك la politique الى قرات تشوف الى l'urgence sanitaire الى قاتلي يجري فاسن المسناون les scientifiques اد يفكن الريو ينسن يوليه ننسن parce que نتني من الكلاق ما تشمي la politique كنتخسر كلش. ثورة الى قال كلش côté ان الذهن الناس الصحة بمزان بوجود الجزائرية. Donc الى la commission scientifique تاعو un poids important, malheureusement ونوالا راه les protocoles اين يتفغان اين اذا même la chloroquine وتبعنا روك في تمورا النظام مازال الرنسيت صافي نزمر نيني بلي des décisions هاكي ماشي داين نتراجعو ماشي داين يتراجعو الشعب خاطر الحالة توعر ماشي des décisions يقول من شكل. يعني par exemple الطبيب ادني يعني par exemple اك تساول هاك تساول تبونا كيني c'est quoi comme mesure d'exception شنو طاق كنار قليك تسول هذا ينظرون qu'est-ce qu'il faut prendre comme mesure d'exception؟ يعني لو كان تفقد des exemples يعني كنا كاش نلقى نخدم. نكيني je pense la première des choses الا كنخدمو التساويلات في les mesures barrières, le respect des mesures barrières, quel soit, parce que ما الا ينقص الشعب ما نقص les rassemblements ما الا وتملي لنا الغاشي لابد خاصها يعطي طوع الحال اد. D'accord, la deuxième mesure, c'est امشي دينا مثلا l'avocat ناد بلي les hôpitaux تواخلقن les hôpitaux نيز توكين. Donc الا قدنا في des espaces عندها ارا يلين l'accueil des malades, surtout les moins urgents, باش ان لا ايموغان يقلان en extrême urgence. في الثلاثة والتاني يشتغل مليح اسمثنا في الخارج كاع ال matériel médical, surtout les extracteurs ولا قرا لينا ويقن les blocages au niveau de la douane, au niveau des prix, au niveau des taxes. الى قد سرحن bien entendu ماشي سرح كان وين خصن trafiquer les concentrateurs اكي هنا يخدم la pression تبغاشي هاك ناس les concentrateurs ديال la douane واكيك لا غادي تخطين الخطية يجهدن. Donc الا les concentrateurs لا ال matériel médical عندنا برا تموت ويتوهكا في عطاس les aéroports في رواسي ناني دوكي مدوكالي وثاني باسي دينا الى قد يكشم même ما الى الدولة غير يخلصن les taxes الى قد تخلصن وكيد les mesures courageuses, les mesures يتزمرن تفكو الفايدة au moins ايموفاناتيين ونلحق راه l'hôpital خاطر ال secteur privé يخدم يونس الخدمة غير مشكلات خاصنا les hôpitaux عطيتهم الصحة عاد ولكن ولاد les médecins libéraux اكيد وقعان. Donc اتاسي موضان تساوي خمسين اتاسي موضان حوايج les concentrateurs اهات حوايج Lovenox اللي زمان اهات la dexaméthasone وين تاكي باش نسقط السيطرات الى قرب الحسن les concentrateurs و les concentrateurs 10 لتر 20 لتر وكذا كي اغي تمكن وزين يعنان ولكن لا قدر صحاب مسلمين باش هذا dans les bonnes décisions خاطر تيجي c'est des décisions historiques وكي اقلاغ كيوت الحالة نعمر في الغرس وماذا بينا غادي نفض rapidement خاطر نسوا جرح نسوا قلق سوا توزر ذي الحيف ذي الباطل ام قران. اطفين يعني قمو كي هذا ولا غوك انا كودي فادو غلا طبيب انا تانو كودي سيتيزي وزوما بالقاسم بخروف راس المات دي تادم ماس بخروف الزوف لك كما ازول لك سليم ازول كرا يسلم تنمير. ما فا كان commentaire سلا طبيب كي قرا الشهر juillet كي موتن 53 متجايين هذا نهار في الغاشي normal واكيد متجايين كان les médecins لو كدا وكي خدمنا كدا دي ال secteur كي 53 كموتن dix juillet و 18 كموتن ما تسورا قرانا 4 نهار 5 juillet 5 août déjà موتن 18 نعم ربي. ايضا il y avait un conseil de une réunion le conseil de sécurité هضره ils ont encore une fois. Rater l'occasion باش هذاك من التاريخ، les décisions ils sont loin de la réalité. نعم، كثر الشيء تمثلتك. C'est vrai, ils ont raté l'occasion de rentrer dans l'histoire, mais ils n'ont pas raté l'occasion d'aller à la poubelle de l'histoire. Je vais vous dire une chose. إلا قد تظلم باللي الساكين متمسافة مصبات زينا كي نخدم زينا كي نزرع نويتي حكما 3 سنين 4 سنين في ريغ يفضل نكشفير اسمي تفضل les résidents médecine ديال الوقت اللي مازال les étudiants اتقارني الدولة في كاغ التاويلات في كاغ الدلال في كاغ les moyens يوكل انسالي اسوير نتوجه دي ثمورتنا، انسالي اسوير نطب دي ثمورتنا، يوكل الجزائريين السودا وانا كل عادي غادي عايشين بيا فغن سوف غنا la police كيف لا ويد بنا الحبس، لا ويد بنا la justice، لا ويد يتجرحن، لا ويد يعني تخنون سنة كل عام تخنون سنة طبعا. الساقي الدولة اللي في مثلا سجات واحد السن زعما اللي يتقازع نسيد مار سنة الطناكي داير سنين غاطاس الصحة. تنمرت نسنة فشو خدمان هذه يرحم ربي وكتبها تاكي يموتن هذه يرحم ربي وكرا يموتن، يعني الطاسي يموتن ما دينا زورنا ما العزاز كان كي مسكي كنت نرحم ربي الساكي باليوم نعفو ربي يوم نبغى نقران سيدي تيزوز يرحم ربي. Donc من مرة نولي الطاكي on se dit que finalement à chaque étape يتباند وحريش يتواغن دي ثمورتاكي. ثورة تفرض كورونا تباند العيب لو كنت تواغيتي لان دي وحريش كي الصحة ما ولا les élections ولا شي طران دي السيرفيس دي les institutions ولا شي طران دي la justice ولا شي طران دي السمسة، يعني تمورتاكي تبان بلي سواء في حريش. بصح ماس بخروف، يعني قرانا كاد نغانا عندنا نهضر شي طاف au Conseil de sécurité كي avec les décisions كير il زعما il a repris les mêmes décisions، le confinement partiel de 8 ما 6، هذه غير كرا القهوه، كرا les restaurants، يعني c'est les mêmes décisions هضره. يعني pourtant les vidéos توالي la catastrophe دي سبيطارات هضره، يعني ils n'ont pas la vraie information. نتصور الاخبار quand même c'est incroyable de reprendre la même décision malgré que la situation est très très grave. نتوالي يعني يا راح يا l'hôpital ولا السبيطار يقلحوا normal تندي الشاق ديال الغابات متسات لا سي الجزائريين aucune décision des hôpitaux de campagne، décision زعما ال PCR دي غال باطل pour tout le monde، يعني décision choc qui disent comme quoi قرنا صح c'est grave mais قرنا عداكي اك نعاون. لا non، زرع كلش ما بغينا الخدمه السلاح خدمه زمان الخدمه. Ce sont des incapables, ce sont des personnes qui ne veulent pas de bien pour ce pays, et ce sont des personnes qui ont peur de faire et qui ne savent pas faire parce que ce sont des incompétents. زرع كلشي يعني خاطر تورا لو كان تكتب حاجه غير ميري مرات يوم الاخبار قال هضره تورا زرع باللي لا يتهضر ناري تكون دير مزيانه تخمم الله ما عرفتش غادي تشوف زرع وقف لا تضروا الحاجه اشكي انا تسافيس زرن يبان صافي ذاك الوقت زرع كلش مفيد هذا الخدمه. Le Conseil de sécurité est en train de continuer à exécuter la feuille de route pour sa survie, pour la survie du régime. Il ne faut pas penser que les c'est un peu la restauration du système institutionnel pour donner une image à l'étranger. باللي تمورتا كيسعى تسعى les institutions، la mairie تسعى ال mairie، la ولايه تسعى الوالي، تسعى la بي la PM تلا. Donc c'est un peu ce qui les intéresse, c'est l'image qu'il faut donner à l'étranger que la survie algérienne. Ils sont complètement. Donc من المرة نوالي باللي غير غتهضر في يعني المخيط وما الحاجة طلعت الحاجة، يعني أنا سواء غير خصوصا كي الزرانت ذلك الزرمارة. يعني ماس بخروف c'est possible، يعني انه هنا تخمام من سن c'est ما الاش تعرف comme quoi il faut des mesures d'exception exceptionnelles، c'est comme si تعرفون comme quoi ils ont pas réussi، يعني وفغانات سفين comme quoi ils ont échoué des الخدمه سن c'est ça، يعني ils veulent pas استعرفون comme quoi غلطان، il faut corriger. Ils ne s'accommodent pas de ça, ils s'en foutent complètement de ce que nous allons penser. والله ما تكشفي في ذاك المعنى، والله ما حسبنا غير الشاب، والله ما فكنا غير القيمة. Ils s'en foutent de ce que nous allons penser. Ils n'ont absolument aucune intention. Un seul projet dans leur tête, c'est survivre. تغليظ يعني اما رحمه ربي الكوفيد داير اما باش يحبس الحراك اما باش تسون في واغيين النظام لا سادين ال calendrier نسن لا تبروفيتي. Ils sont en train de profiter de cette pandémie كنقاد التغيير. تفرسنا الروحي دوار ويجي تفرسنا الربح دوار. تم كانوا كذا نعناك سي بوخرفة دوغلا غورك اما رشيد شحاد، يعني كاين اسقسي نوتور هذا غانا في ال PCR، les tests PCR، يعني لا داكي مرتاكي tout le monde est invité à des tests des fois une fois par jour, une fois par 2 jours pour un suivi، pour un شحال هلك، comment contrôler les régions. ما الا دينا رغونا c'est sordide، يعني j'ai pas compris comment الغاشي déjà مساكين انا شفت كاين en plus pour faire un test الا قد تخلصوا، donc الغاشي تخدم des tests، comment on peut contrôler le nombre des cas ما الا on peut pas faire des tests à l'échelle، يعني à grande échelle، les Algériens كاع الشركه. زيت موراير يتقدمن ودي les tests PCR نغ les tests antigéniques باطل c'est. Donc déjà واجي c'est une irrégularité déjà الى قالوا. Normalement face à les labos privés، c'est l'État qui doit prendre en charge tous les examens à خاطر تجد التواغيث. اما كي نخدم في la tuberculose، الدواء la tuberculose باطل يكون اموغين الجزائري، ونوالا باللي الفايده انشتات وغالنا ما ذي جديده ما يسعى ولاش la pharmacie تداوي غير الدوله. السين les décisions اثني ما اثني رحم ربي les professeurs شولي الارباوي وذيلان مثلا، السين les décisions courageuses كان les résultats ذا تنقص la tuberculose. نكوني تورا les résultats ساكن les résultats faux ملتيبليتنا par 30، عندنا في des contaminations 30,000 40,000 الكواس، ودنا في الموتى اكثر بواسكا كارانا كانين يتنسسن بالكواس 15 20 وزيدين. وزيد شحال الولايات شحال تنزيلين داخل باللي on est très loin du compte. Donc c'est une erreur grave. Dans un problème de santé publique, normalement, tout est offert gratuitement. اللي مجانو كاين يعدانو كي موضع نكوني غورنا الكوفيد ولا شوف وين يدي بروفين غورنا الا قال ما تشجع طار les cliniques privées ها 9 ها كي يخدم. Donc واجي déjà normalement c'est pas trop tard، des examens كي لا قال باطل. اشحال خدم les tests PCR الطبيب؟ PCR وغنقتزم يخص شافو مليون، ماشي وين تاع 200 مليون تاع 200 وراوي ولا نصوتي تروح la PNG la PCR، les tests sérologiques هزلن يمزاننا خدمن واحد les tests antigéniques. Donc واجي التواغي. لا حول. Parmi les mesures اللي c'est la gratuité de tous les tests où l'État doit assurer un. C'est très très important. كم كانوا كذا طبيب تاع غلا غورك تاع غلا كطبيب عليك قم كودي ام كيد يعني ديال الوقت دايل زعما تمسان دي سبيطارات مازال هذا فو اتحاسب في ايما غناس ناكين عين غماسن يقدشنا كتقولنا ولا la page نتاع لو كي قدشنا كي تلمسان، ils sont tous été convoqués ولا ما غناس كي دي سكيكدا خاطر il a fait des vidéos دي سبيطار دينا، il a été convoqué. غان مازال المحاكمات بوغاد نظن قلنا كادي الحبس اساكي لا نقل هذه تمان راست لا ال jugement ونغمس ماس رابح كراش وكذا نغمس دي liberté اتسان دينا راه في كل sujet قلنا هذه تمان راست كذا مسالين دعب وتما ناس وتنغمس مسالين دازو في لامورتما. ازول فلاش سليم. ازول فلان. باش يدي فلان يتفرج la chaîne نون. مرحبا ليندا، تمزوز كان حكينا دا comment ça s'est passé ساكي دي تمن راست. À Tamanrasset, heureusement, aujourd'hui, que la mobilisation des avocats, qui le confrère Rabah Karesh, le journaliste, من نادية كانت رابح كاريش يتوظف à cause pour ses écrits، pour ses articles، بين ديوان المكتب ال tribunal نحضر كني quelques journalistes بيخدم من déplacement في Alger تمنراست، les accusations مرة، les questions مرة مرة، يعني لان ال dossier غف الخدمين في ال journaliste، في les articles يخدم زي تمنراست غف des sujets يعناني مزاغ باقي ممكن le sud algérien. Les avocats خدمن يعني الجهد نتاعنا كنينو من كان في les causes justes. داغون الى قدمنا كن les témoins الخاطر مازال غاد كثير رابح كراش وين غف deux articles كيكتب غف le nouveau découpage administratif يقبل ولا غير مزاغ دا les Touaregs كران les communes زي تمرات يهضر يدسن les a interviewés خدمات des interviews كان des déclarations qu'il a enregistré sur l'appareil et il a repris fidèlement une donne et sur des articles de 24 heures après. Il a été interpellé. Un texte du journal Liberté, un journal francophone. القضاء ياخذ la traduction. أين بقاو هكذا من ولا tribunal سليم donc زي les avocats زي ديال اذا كي حضرني بيهضر aussi من ال procès خدمنا la traduction Google Traduction qui n'est pas une traduction parfaite, donc تعرف ينبدل المعنى les articles مير على حسب شتايني. اللي سمحي كان نعم pour juste اللي سمح juste pour confirmer يعني ça fait des mois تندي الحبس juste pour deux articles كي خدم de Liberté ولاش حاجه n'y a pas d'autre accusation, les deux articles كي ولاش. Toutes les questions, tout ce qui est dans le dossier, c'est sur deux articles d'information. Ce ne sont même pas des articles d'opinion. C'est des articles d'information. Les informations, elles ont été confirmées. Les moyens, le tribunal, il a le communiqué du ministère de l'Intérieur, شهود, كلشي يعني طاس les preuves يديفين انا كنا يكتب رابح كراش c'est juste نيراش وسند الاعيان نتاع من راس وذاك واش يخدم وذاك واش يهضر ونكيرنا راه le juge سبحانه من شويه شتاقين لنا يا سي رابح كراش ويجيز الهضور on les assume, il a repris fidèlement. Donc c'est un délit de presse, le dossier, c'est vraiment son travail de journaliste. Eh ben, justement, madame, justement, Linda, madame, les témoins, ils affirment comme quoi indiquent Nathid. C'est quoi l'accusation? Est-ce qu'il comme quoi, est-ce qu'ils doivent, comme quoi il a accusé Yarnat? Non, justement, mais l'accusation, d'après l'accusation par la partie civile, c'est quoi, ils sont basés sur quoi? C'est quoi l'accusation? Pourquoi elle a écrit l'article? Lui reproche le titre et l'article, il lui reproche quelques mots, l'article, mais comme la traduction était fausse, donc il l'accuse même pas, parce que la traduction est vérité, Sahara. Il lui reproche un titre, vous êtes journaliste, le titre appartient au journal, donc le titre, mais c'est le journal Liberté. Il y a même il a le droit de le titre, ça rentre dans le cadre de la liberté de la presse, de la liberté d'expression. Donc on lui reproche un titre, on lui reproche d'avoir rapporté des déclarations. يعني normal, c'est des vérités réellement sur le terrain. Voilà, donc c'est vraiment c'est un dossier vide, mais ولا les détails du dossier. Encore une fois, les avocats, quand même, ils étaient au rendez-vous. Les avocats, دي الوقت أمك. Oui, عندنا الحاجة وعلمنا شحال les avocats يخدموا d'une manière bénévole, outre lorsqu'il s'agit de détenus d'opinion, ديما رابح كراش وكان خدمنا ال déplacement ولا اللي رابح كراش ils ont préparé le dossier, ils ont tout préparé, ils étaient corrects et ils ont très bien défendu Rabah Karesh et la presse, pas que Rabah Karesh. Aujourd'hui, on a assisté à un procès dans les avocats la presse en général, la presse, la liberté de la presse, les journalistes qui les années 90 les journalistes voilà, donc c'était vraiment des plaidoiries, même la liberté de la presse. Donc le procureur a demandé 3 ans et le jugement va كان le 12 août, c'est ça? Oui, exactement. Le procureur de la République a requis 3 ans de prison ferme contre Rabah Karèche, assortie d'une amende. يعني la juge, le verdict est le 12 août. 12 août. شكرا صح تاع تنمية. J'aimerais juste rajouter que voilà, nous Rabah Karèche sur un petit écran, ils l'ont jugé à distance. Il a quelques Covid, c'est le cas pour plusieurs détenus. Noualet, il était fort, il s'est bien défendu, il a bien défendu la liberté de la presse, il garde le moral. Franchement, on est là pour couvrir, d'accord, mais on est aussi solidaire. C'est un journaliste parce qu'il n'a rien fait qu'écrire, donc mais franchement, il a bien défendu le métier. Et ça, je veux dire, le courage, voilà. Très bien, très bien. ثانميرت ليندا عبود تنغمس إذا كودي سي تمنراست دا il y avait le jugement سميس المحاكمة بس رابح كراش وكذا نغمس دي Liberté, surtout دا puisque نهضر في Liberté دا قرانا كذا rédacteur en chef وجانا ناكي سيد ثمانات مس كريم كبير سي كريم الزوف لك كما. أزول مسخف الاول. مسخف لك سي كريم ثم كان un commentaire. Il a été jugé, accusé à cause d'un titre d'un article et défendre جانا نون يعني quand même c'est très grave, ça va, tout le monde qui tout le monde va sentir comme quoi il peut être victime d'un moment à l'autre. Un article, on peut le juger, on peut l'accuser. Mais bien sûr, c'est-à-dire ce n'est pas la première fois que les journalistes sont visés. C'est-à-dire depuis qu'il y avait في décidé يعني une reprise autoritaire de la situation, le jour où ils ont décidé d'en finir avec le Hirak, c'est-à-dire c'est toute une machine qui était actionnée, même les voix discordantes qui ne s'inscrivent pas dans la stratégie, il fallait les empêcher, les étouffer. D'ailleurs, voilà, même les gens qui étaient poursuivis sur les réseaux sociaux, parce que c'est aussi une forme de journalisme. Les journalistes citoyens des trucs sur les réseaux sociaux, donc Rabah Karèche, c'est la même chose, c'est parce qu'il a rapporté une situation il y avait des protestations de la population du village de Tazrouk. Avant, il dépendait du côté de Djanet, mais malheureusement, le découpage, comme d'habitude, comme souvent dans ce genre de situation, on n'a pas pris en considération la nature sociologique des populations locales, parce que donc, c'est un découpage qu'ils ont fait sur la base de considération socio-économique, parce que les communes de Djanet, c'est des communes qui étaient riches. Donc il y avait une manifestation à Tazrouk, le lendemain il y avait une autre manifestation à Tamanrasset. Rabah Karèche n'a fait que rapporter ces manifestations dans le détail, avec des témoignages, avec des gens, même un entretien un ancien député qui est un notable. D'ailleurs, pendant le procès, Maransni, ils ont reconnu que Rabah a fait que son travail. Mais les Guinéens, comme d'habitude, depuis le pouvoir central, peut-être pour des considérations des intérêts locaux, parce que il y a des nababs à l'intérieur du pays, il y a des intérêts, il y a des gens. Donc ils ont décidé à ce que Rabah Karèche soit étouffé, parce que ce n'est pas la première fois qu'il a été sous la menace. Déjà bien avant, il a rapporté pas mal de sujets sur la région de Tamanrasset. Très bien, c'est très clair, c'est Karim. سي كريم سي puisque تطلع في ال sujet كي est-ce que كونوا يقلقونكم يعني مادام l'article فاد الجرنان و avec le choix de votre, vous avez choisi le titre en tant que journal, est-ce que كونوا ils vous ont, est-ce qu'ils vont, ils vous attaquer en justice حالة حالة journaliste كي واحد؟ من attaquer en justice. Non, je veux dire la partie civile, est-ce que حالة رابح كراش qui a été jugé, non, même le journal, puisque l'article normalement, il y a avec le choix du titre, شكون تختارون apparemment. Donc est-ce que c'est logique à juger كان ال journaliste وحدس وكنو يعني زعما عندنا والو كن قلقنا راه. ماشي هو قلقنا راه، le problème c'est ماشي قلقنا، le problème c'est qu'il juge un délit de presse. Or, la loi de l'information, elle n'est pas privative de liberté. C'est-à-dire, mais il y a quelqu'un qui a été diffamé, quelqu'un qui a été touché dans son honneur, il dépose plainte. Il y a une partie qui doit déposer plainte contre le journal. Or, ça n'a pas été fait. Ça veut dire qu'en vérité, il n'avait pas trouvé d'argument. Ils sont allés chercher sur son compte Facebook. Parce que dans le mail, c'est relatif au délit de presse, il doit appliquer la loi sur l'information. Et la loi sur l'information, elle est très claire. Mais quand il s'agit de diffamation, il faut qu'il y ait une partie qui va déposer plainte. Or, ce n'était pas le cas. Donc c'est pour ça que l'attaque de Rabah Karash ne s'inscrit pas réellement dans le cadre يعني ils ont essayé de trouver un artifice iwakken ad attaquer. Exactement. C'est pour ça qu'ils sont allés chercher des arguments sur Très bien, c'est très clair, c'est clair, c'est très clair. أجمع كلمة عن الدغة sujet نتورا كيفاش en tant que journaliste il y avait la réunion le Conseil de sécurité ولا les décisions سنة غوانا نطاسي مجاين يعني ومن là quand même avec la crise humanitaire qui نتاع la tragédie hein, des donc الكارثة دوكاتاس سبيطارات sauf en dire les communiquer avec quelques décisions. اشو ال commentaire كيف les décisions هيك؟ C'est-à-dire d'abord, d'habitude, le Haut Conseil de sécurité se réunit dans des situations يعني, vraiment de grandes menaces sur le pays. Et malheureusement, depuis quelque temps, c'est devenu un truc cyclique. C'est-à-dire il se réunit régulièrement, mais c'est révélateur de la décision, c'est-à-dire, il est difficile à prendre. Donc, il leur faut une forme de trouver une homogénéité entre les différents clans et mettre une décision يعني, qui est homogène, en tout cas, concernant les décisions qu'ils ont données, moi, honnêtement, je ne vois pas en quoi, à part les accusations d'habitude, le complot, symbole télévisé, tout ça, mais pour le reste, il y a une forme de déni. On refuse de reconnaître qu'il y a une gestion chaotique de la pandémie. يعني des responsables qui avouent qu'ils étaient pris au dépourvu alors qu'ils sont pas, on leur demande pas des comptes, aucun ne démissionne. Et tu sembles réellement, il y a une situation kafkaïenne, c'est-à-dire, on a l'impression que le régime ne sait plus quoi faire ni comment affronter la situation. Et c'est-à-dire, c'est comme une navigation à vue. On essaie de continuer de persister dans la même pratique d'habitude, c'est-à-dire le déni. C'est-à-dire refuser de voir la réalité. Et il refuse de voir la réalité, donc il y a une fuite en avant. D'ailleurs, même au point d'annoncer les élections, يعني, pour vous dire que, c'est-à-dire ils évoluent dans une autre planète. Ils n'arrivent pas à reconnaître, parce que déjà admettre la réalité, c'est reconnaître leurs échecs. Or, les ennemis, ils font tout pour ne pas admettre qu'ils ont échoué. Très bien. تنميرتك ماس كان كبير رغم سيدي Liberté, rédacteur en chef Liberté. تنميرت مقاطع ما ماس صديق محوش commentaire في رانا كده تمر راست à cause d'un article ça fait des mois تندي الحبس quand même, malgré que officiellement on a la liberté d'expression, des dizaines et des centaines de titres qu'on a sur les marchés اللي خدمنا كني لاق الحال ونتقلي قرا شنو مكتورة تمثلتك؟ والله عين راه وليغ ذا مخالف ام قران et plusieurs déclarations. Internationales, que ce soit la déclaration de Johannesburg, l'UNESCO, même الميثاق الافريقي, même la constitution عندها elle garantit الحق يعني ال journaliste يوكن دياوي المعلومه، وذا الحق le citoyen يوكن الصوض l'information، المعلومه، اين قاعدان الشؤون العامه يناس، اين قاعدان الامور تمورتينس، parce que le législateur, que ça soit national ou international، يخدم la garantie كينيا الحق l'expression. اشو غاري هو كان يخلق un équilibre، يعني التوازن السياسي، التوازن اين قاعنا ازرفان بومدان، توازن حتى داغني الاجتماعي، اين لا يضرون، يعني que ce soit دي تمدرسات ailleurs. يعني نشتاقينا حتى ولا les arrestations نقاريتي plusieurs fois. خاصك يعني journaliste ناغ وين خدمن دي ال domaine الاعلام بصفه عامه، que ce soit يعني السمعي ناغ البصري ناغ écrit، خاصك مثلا العقوبه، القانون ديال la constitution مو تروح على يعني متصغره l'article 52 ناغ 54، ولا قالت لي العقوبه، ما تيلي العقوبه اين يعنون la vie نس la liberté نس، تيلي العقوبه يعني وتسمى الحريه نس la liberté نس. داغني تمثلت النظام ماشي اشو لانس روماركينا ماشي لانس لاحظ يعني الافراط الحبسه كيني المؤقت لأن يعني الملفات ناغ القضايا على حساب الراي المتواضع ça nécessite pas يعني تنشجع على الحبسه يقيم tant de يعني شحال الشهور وبلا ما التحقيق دياوي الحاجه تجديد، على خاطر ثورة ما الا un délai une publication بالنسبه لهم c'est un délai. ثورة نكونوا زراره الملفين كلاندكس يعني ça nécessite pas délai ديك التحقيقات اللي ديك une instruction نا غنخدم une confrontation entre parties civiles نا entre ال présumé accusé ال présumé كينينا. Donc à quoi ça sert تجد سكسد الحق نس la liberté نس après le jour J هذه الشارع يزمر العقوبه نس moins اينك سعدا ديال الحبس المؤقت، يزمر وتسيل على العقوبه ديال البراءه. خاصك القانون الجزائري تسك الحق وكذا نسوثر التعويض ما الا نسعد الحبس المؤقت بلا و après يعني après l'ordonnance de renvoi ما نفد ديال correctionnel ادنا والبراءه نزمر نسوثر يعني التعويض، معناه التعويض المادي. فين كاع ديال الامور الماديه c'est يعني نزمر تنقيم، معنى تعويض الحريه الانسان ونزميرارا تنقيم نغاس نتكازالينس مهما يعني نعوضاس ديك صور ديني ناس دي التعويضات الماديه. داش تاكيني داغني الى نولي الزاويه النظام اين لا يضرون في كلام les citoyens، bien sûr كي تهضر غير كرا العبد، parce que الا قاني لي داغني logique غنتعيشي ديال الجزائر نتوالي لا يضرون تيكوال لا تسيلي كرا الغلطات كرا العبادات dénoncer كرا الامور. مثلا ولا يومينا quelqu'un il a accusé un hôpital بلا ما citer، il a accusé que les médecins يعني fermé في l'oxygène، ils le font exprès وكيني on exclut انشتا دي وإذا كيقدشن دي الحريه للرأي، parce que الحريه للرأي نرتد plusieurs fois ارغورون ويعطيكم الصحه. يعني ما تساكب l'occasion يا كينا تيدنيني، ça veut pas dire بلا نتهم المؤسسات، ça veut pas dire بلا نتهم الاشخاص، ça veut pas dire بلا دنيني الامور يعني ولينا راندكسن. معناها نتوالي au même temps العباده كينيك غلطن يدي قارن الامور واللي نرى عندك السنه تيكوال استعمال القوه. لو كنا نحسن العون نسن لو تيلي يماس لا تيلي تمقوتيس لا ديلي الراويس دي يعني دي سبيطار يتوالي كراناز quelques minutes, dans quelques dizaines de minutes, parce qu'une bouteille d'oxygène, elle dépasse pas 90 minutes. يتولى ثاني يتسمى العقل ويزمر اش يخدم. يعني الى كان اللي ديال العنيس معناش تلاقيني ça nécessite pas ديال des interventions musclées ما كاين ولا كان يعني كرا الجواياه كرا المناطق ديال ال musclées وهذه يعني المتابعات ضد السن. Alors au lieu نولي الحل sécuritaire الى قد الحل يعني الحل يعني ماشي يعني sécuritaire، الى قد الحل يكسعان البعد الانساني نس، ماشي حاشا الحلول الامنيه انا الحلول السياسيه. ما كاين ديال الناس قال لنا الطبيب لنا سي رشيد c'est Alger الى كان ولي امدام النج. كل يعني الحسابات السياسيه à part يوكنوا نتصوض رايو في المرحله ونزمير راه نغال الفير على خاطر الا قانا مسيوت الحاجه باللي نكون الله غالب، يعني وتقرا غير الله غالب، ولكن يعني الواقع الى تعيشي الجهد وخدمنا راه يعني السلطات لنا والبيضاء راه الدرجه نسعى الامكانيات مقرانا عندها انزمر انا affronter يعني الازمات مقرانين نوكاد ممكن نوض لحاله اماكن يضبط الهند انه غالب كوني le pays يعني هضر فلانا d'ailleurs même ثلاثا هضر فلانا كان تصورين كرا les images، كرا les vidéos عند العباد دي les couloirs دي les hôpitaux، عند العباد تسماتن داغن تسماتن des يعني des l'accès l'hôpital مازال même pas ويبوض انشتاكيني. يعني العبد ما الا ي dénoncer انشتاكيني، ça veut pas dire يحمل راه تامورتيس، ça veut pas dire ولا يخدم الفتنه. ماشي كان على maître، le contraire، c'est grâce à ces vidéos qu'il y a cet élan populaire. لو كان واش الفيديو كي لو كان كان 6 ساعتين التلفزيون الجزائر تيلي، y aura pas cette conscience، y aura pas cet élan populaire مع وانون باش تجمع les سورديين. يعني c'est très important l'image، يعني ça encourage les gens à aider، هذا عاونونا في سوردين ولا تيم غادي مسكت سكت ذهب نسد باش هذا عاون في الاكسجين. ما دينا les télévisions malheureusement اطاس ديك السن ماشي العمرين ولا c'est-à-dire تسفقن الحاله ما كني ثلا ونزرا راه شو غار ونزرا راه ال pacte يخدمن. Est-ce que comment il ose، يعني il respecte pas le pacte يعني نسن en tant que journaliste الى الواقع مكي لا يعني ان وتقر غير استعمل غير les termes blessants، يعني blessants شويه، وتقر غير اسكي دفنا معنا. Je demande امك سعان ال courage العباد، يعني اين لا نسعيشي ديال الواقع ونسوالي les déclarations المسؤولين، كرا المسؤولين اين تسعداين دي les images comme s'il y a rien، comme si يعني قلا يعني ال top des tops. اش تاكيني يعني الكذب افريديس وتعطيلات. تعطيلات، c'est vrai، c'est vrai. اما تردوا غالا وقتنا قبل كده الطبيب ماس رشيد شحاد، يعني دوغالا غورك نعنايك ترى قلنا ولا الحاله شي فكات كرا les chiffres بوكا يمجانا كيك موتن même les cas بالك قرا multipliés par 30 par rapport les chiffres شو قانوني officiellement. بصح يقرا هضره ترى وقاعد يسولنا كا اما الطبيب، يعني قرا ثورا دي ال pic ان شاء الله وسنة قد الحون، on espère لحالات زبر شو طرا شيني هذا بدو تنقصت مع ال contraire مازال la gravité تكمل رزدات d'après les données سير شيني. زران باللي كلشي الحوم les données، donc ونزمير غادي نولي باللي نطلع على ال pic نهار 16 سنة خاطر تعالى les données ديال تعالى بحال هيك ونخدم انا les tests de séroprévalence التملك الاموراكيه. نتمني باللي نقدر 16، نتمني ويتعطي لا نظام 16، ولكن الزراره الزرا نكونوا غنشوفوا les indices اسماء نقصني موضان في السبيطارات، اسماء نقص ويدي محواجنا راه الاكسجين لينا نتمرد نيدي باللي نفتوسي السواد باللي تنقص la maladie. Sinon الطلب كان ربي ان شاء الله اغي يعاون باش نساعدي الشده ياكي وزمير غالا وتهدر غالا l'élan populaire، l'élan de solidarité يدي وجدود الجزائريين المحبه ديال والتوالي باللي vraiment ويتكاد المني ويتكاد حاس ويتكاد فزمرتيس ويتكاد الفهمينس ويتكاد l'organisation نس والتاكير تواخذ من طاطاس les cagnottes دير دواتي دايزا إن حتى تورا غف باش تكمل الى شين les extracteurs كي خاطر خصنو في données كامل. كاين ت insister غاف les extracteurs كي خاطر ذاكي نزمر نعاون عطاسي موضان وقبل dégrader الحاله نسن واش باش انس نفسوسي في السبيطارات باش charge نسن وكي ثلاثه فم قراني مجاين خاطر ماشي داين يسهلن déplacer اروموضيني هكين يزمر ذاك ينفض الهلاك والسعادة التاويلات واش تقابلات انشتاكي دوغورام قران وقلا غنتروحو غاري موضان وقلا غنسقساي فلاسن ماشي ديولو مجاين غسين الا كرا غادي يجي الخدمه تاع يروح عارفين. سوالنا دولا ديال خاص ال couvre-feu ياكي نتفقد غرفن نفهمسن نقارسن ماشي باش نشكر إيماننا واجب لا مزيانا ولا نخدم ونخدم راه وين دنفانا راه دي السواسه نتاع ستيك ويسعى الرحمة الكوليس. donc انت تشكر مليح l'élan ياكي populaire، ولكن الى قاني organisé ولا قارن les failles et les opportunistes باش من l'élan ياكي. نتمني les comités de quartier، les comités de village فهمنا نوكد les gens intègres، les gens با خاطر نزراوي دي profiter دي les situations عطاتي بوين les extracteurs وثني درانا راه تجد المصيبة تم قرات ومن بعد ان شاء الله عاد نهضر في الله على كل حال. donc تمني ان organiser منا اكني ولم باش اكن نعاون اين ملزمات la surcharge des structures de santé. ان شاء الله. تنميتك الطبيب رشيد شحاد من جلسه تيزي تنمية تمقرتك مع عزيزن ماس بالقاسم بوخروف انكي بالك اذبع شي طاحه في ال contexte ديال الكورونا يضلين ولا دي تلفزيون اللي تمديت صح كلان ولا ستين شو سيد الى قد بابلو اسكوبار trafic مقران la Colombie تفني يضلي مادام زعما les images عبد المؤمن ولد قدوره مكتي بوين سنة طفن le plus grand corrompu de l'Algérie وكي كونو كرتا مورتنا غدرا ام كتورا déjà الشوا كام كتي دبوين ام كتورا كشنا عبد المؤمن ولد قدوره c'est ça، c'est lui اغفلا مقران la corruption تمورتنا. non فمزوارو تيجي لقا نحسو اين كيضرون ذا هو اللي تينا معتوب الوناسي هي الكراسن مكارن ما راه والي مدير كوريدات مكارا عم بوي كراسن خاطر الا نحسو باللي وإذا كي داير directeur PDG سوناطراك كي تيجيب وين ساك صح ماشي يعني ذا ظن ويدي يسعى النيات تحسن ils sont en train de se régler les comptes et puis ils en profitent pour un show. هاد السباب مدنا في تواغي تاكي دي ضارون خص الومان خص الصردين خص الخدمة هذا نسات غلي كوفيد اللي سنكار الغاشي بغاني انا تخدمنا كالسينما ساعة يعني التلفزيونات الناس تيتغناول خدم انت الشغل كي شاب يعني وتوات الخرا دايرة تروح ما التمجيري تاكي نقارن بوينتي دي ضلي غير لا كراتيفين فينالمون فيسبوك وتهضرنا في الناس الغاشي تالمون يغفلان سن غلفن ويكي. Mais le plus grave, je tiens à le dénoncer, c'est la façon avec laquelle ils instrumentalisent la justice, parce que ça doit nous interpeller. Dans tous les pays du monde, il y a une règle en justice, c'est toute personne est innocente. Culpabilité. Sauf qu'en Algérie, c'est l'inverse. Tous les Algériens sont coupables jusqu'à preuve de leur innocence. والزمار راه غتاوي ونقبل تجوجير اتمنوتي غادي تسكن ذاك مع la justice ايا كي يبغوا يوكر ايا كي يبغوا هذه لا يزيد ايا كي نحسب بلي يخدم لا كل العصابة هي اذا انت عايز يخدم اذا انت ندير كان سوناطراك اذا انت تيكزرن معنا ويدي صح راه كاينين غنقبلوا غينا كي تيضرني ولا خطريني تيضرني ولا ذا العار يفقدن في الجزائر. c'est une honte pour la justice algérienne. خاطر مول نصور ندينونسي شغلاتي التزكيات نعيشك مع كاين انسوس ما في on ne peut pas faire ça de la justice. À part ça مس بخروف يعني مس تبوني زا بروميت ديال سوردين يوكرن ولا حدد تنديس ديال الحبس ويحيى تندير الحبس لا تندير الحبس تنوقد انا تاونا الحبس mais هضران الجزائر استفد يعني يسوردين بونو كذا كيما الا بوين توران كيني تجي غارا personne mais ما الا بوني سو est-ce que va les récupérer est-ce que تورا شيني comme quoi il faut ce qu'il faut باش récupérer سوردين سن. Alors, je dois vous dire une chose, tous les Algériens, la plupart des Algériens, c'est une corruption légalisée. إلا كنحسوا بلي القانون الجزائر كيسني يسمح لي واربعة كيفاش هذا كورن لو كان يعني اتدوارنا كي كاع appliquer القانون على حتى كيف غير برا parce que la plupart des marchés qu'il a eu, il les a eu légalement en appliquant les règles de la République. C'est le code des marchés publics qui يسمح لي ب les marchés. إلا كنحسوا بلي premièrement la corruption est légalisée, c'est-à-dire c'est parce qu'ils avaient des positions institutionnelles. Les positions politiques, c'est l'instrumentalisation des institutions de la République qui se disent ماشي القانون خدمة وانا نقاتل في داني costume تاكوانيس تاكي تمزور طيب النظام اتنازل من الناس باللي زي انا نزل الطوارئ نزلوا كل زي mais pour récupérer l'argent volé. إلا قد حسن premièrement les grandes masses de l'argent C'était tourné vers l'extérieur, donc ça sera un processus très complexe. Et même décider d'enclencher un processus, c'est un processus, premièrement, qui va être très coûteux, qui va être très long et qui ne va pas aboutir. Ça peut être, on peut aller dans un imbroglio juridique qui va durer des décennies, c'est-à-dire العشرات يسقاسن إذا كان نقيم أنت etc. Ça sera vraiment difficile, d'autant plus que زعما كورا رحنا ديال وصل وما كورا. تنميرت انا بس بخروف يعني أتقى توجه في الشو اللي ولا مجال الجيش ان لا الجيش كي مازال avec le complot international avec يعداون الجزائر فانا اضرزن تمورتنا يعني ال concentration فو ولا ما كيش تورا c'est le moment يعني صح الجزائر عداوان il faut المعاون pour faire un front interne قوان باش نقابل عداون كي برا ناغا ça fait partie toujours du show باش هذا هنا قدود la réalité du terrain المتاكيك تمثلنا كي لاسي الجزائريين شو داك الشيء. Oui, بالك تاع الجزائر كي هذه وني برا هذا وني مقارنة مثلا داخل لكن قارن انتقال تاك شي داخل نيغم تاك شي داخل نيغم le ver est dans le fruit داخل les institutions الا ما قارن نوالا شحال les généraux بينا على الحبس نوالا شحال les ministres بينا على الحبس والله اما تدورنا دوغالا الزوجين les walis الزوجين les chefs الدايره الزوجين les directeurs des centraux des ministères والله الا قرر نحبس النظام. Pour vous dire que le mal est en nous الجزائريين كيف كان بدر يتمور ثاقي ماشي à chaque fois تنعاود غير دي فاراني هذا الماروك هذا اسرائيل هذا فرنسا هذا الامريكان والله ما ذهن تاك فينا ذهن زي غفلان نسل نكون تنسفق في سبيون والله هارنا زعزع في الحساب نسل والله ما حصلنا لا والله ما خدمنا غير كل الحساب لا كان كي زعما تمر تمفرات نصوم petite économie سما لا رزقير لا نشتغل ونعرض راه تناوي المزيان تمر تاكي غاتني نسل ايوا كنزبنو تمر تنسنة تمتساوي الحباس. C'est nous qui sommes le malheur de ce pays. اكيد سي الخير فينا والشر فينا. Moi je suis convaincu الخير فينا والشر فينا. نعم باخ ماس بخرى سقسي قالوا كان في تمثيل تقدو غير اشتار فير اين انا كورونا les PCR les tests PCR قلت سي صوردين هضر نكون الجزائر on n'est pas capable الحكومه va couvrir le prix les tests pour انوالي exactement شحال اللي كان ساعه مورتنا يعني غالي بزاف باش pour couvrir les تمثال ناكي. Il coûte, non, il coûte très cher pour le peuple, mais il ne coûte pas très cher pour le gouvernement. كان un exemple, إذا قد تصب الجزائر participer aux Jeux Olympiques avec 40 athlètes, 210 مدن. La délégation était composée de 210 personnes. Autrement dit, au moins 150 العباد روحوا نحوس فيك سي صوردين الجزائر. لو كان شنو هو sorti كويت نهضر فيك صوردين في كنا les laboratoires خاص privés اكنا نخمم les tests PCR. Et puis je te donne un autre exemple. Yougoslavie. زون زون عند تقارن زون واقيلا عند تقارن ديال في الشينوا خدم 15 مليون les tests PCR دي سمانه. Pour vous dire في مورا يتقدر نكذوز نسمتو كوازم. Et parce que هكذا الخبر هكذا في الخبر هكا parce que فان 7 cas ديال la ville ياك ولي donc ils ont décidé de tester tout le monde 11 15 مليون نايف صفر كمل والو. Voilà, ça suffit en un temps record. Or qu'on connaît ذاكي abandonné في الوقت نتاع pour vous dire بلي الدوله كي nous a abandonnés الشاب كي بمولى الخير لا غيتعاون نقلي je suis dans deux cellules de crise اما دي تدارتي وما دي تغيوانتي لا سوالي الغاشي غنمشي تروحوا نتعاوننا الدوله والسياره فلانه والدوله الجايه. Et pour vous dire بلي غايا كاع الصحه لا ال ministère du commerce ولا شي خدمه كان ادي la spéculation هكي الدواء يتنوز من 30000 وغال 60000 les concentrateurs الى 70 مليون وغال 70 مليون 50 مليون ودي تشماري ماني si on fait الشعب هذه متبايع لا ال ministère la santé لا ال ministère des ressources ولا شويه يستان. Le gouvernement est totalement démissionnaire. Ils s'en foutent de notre santé comme ils s'en foutent de notre avenir. D'ailleurs, ils s'en foutent de ce pays. ويام زروج تسوية مسألتك تنميتك ماس بالقاسم بقرو فاس المادس دي تدم ساسي تيزوز تنمية مقرات ماس ماتر صديق محوسة حفصة وكذلك هضرات ماس عبد المؤمن ولد قدور الشوين وريض اللي يعني légalement قانونيا انسانيا تساعد هذا كتجف les caméras sans avant même de le juger يعني شي en tant qu'homme de loi كثورة تمثلتك. والله يعني بكل صراحه وبكل موضوعيه سليغ اكتلا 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 طربي اكتلا. نيغاك ماس يسعد مبروك il a déclaré باللي القارنه البراءه سكود عماله تسوغ دفير avec des يعني des images امثيكيني. Moi je pense القارنه البراءة تسوغ دفير par rapport les images كيني القارنه البراءة تسوغ دفير et même يون الوقت الله يرحمه القايد صلاح يفكى التعليمات سي يعني نسيك كان تعليمات الى الجهات القضائية نغ الجهات الامنية النظام يوكن اخذ من المتابعات الى مزيان قلنا نتسفغن ذي الحراك والسين هذا غني يعني اثن ذي الحباس وديكلارين فونشتاكيني وادجبدن كرام اين قلان ذي الملفات. امعنا اين قعنان يعني ما نسفقن ميتي تسفقنن يعني اكني يبغض الجزائر menotté يعني سيغور la police. Bon, c'est vrai, يعني question de droits de l'homme, question de droits de l'homme, c'est un être humain ويسعى الحق يعني المحاكمة العادلة والمعاملة العادلة الى يقلاقن. اما ناس الجهة النظام وقلت مغنينو على حساب الراي ولا قرا يعني هذه شوية l'excès زاد انا وضع الدرجة يعني ال soutien humain et ما ولد كيني parce qu'il faut pas oublier بلي ولد قدوره كيني mis à part تهمه ياكيني تنكارو يسعى des affaires l'espionnage contre الدولة الجزائر، contre الشعب الجزائر. Bah, justement, les accusations qui étaient avant le président Sonatrach, يعني après avoir été jugé de espionnage كان يتحكم ترى كانوا نتيرانا فوق سوناتراك وكذا لا النظام. C'était après l'accusation. Il a été accusé 2 ans شاد الحبس ومن بعد يغال le responsable Sonatrach. Donc il était accusé, poursuivi par rapport à l'espionnage. Si je me souviens, 2007, 2008, يعني الرئيسي قعدان نظامي قعدان يبويتي dans 2017، يبويتي dans 2017 jusqu'à 2019، jusqu'à يعني الحراك المباركة كينير عندها يعني يرول après يرول يعني يرول لفرنسا. Donc اش بغي ايني بغي غادي يعني تمثال لي زرفان المدن premièrement ديال ال texte ما نهضر ثورة مسالة القانون يعني ثورة يعني مسالة القانون الا قد يداوينا كني c'est les menottes parce que يسعى ال mandat d'arrêt international، ال mandat d'arrêt international il faut la vider والقانون يقارن ديال كان كهضره بالك في les caméras ني ال show ني devant la caméra en direct. En même temps, M. Mouhous, ils ont eu des mandats internationaux avec des avions présidentiels. ام نزار انت لا eu un mandat d'arrêt international normalement كي دنير اتاون les menottes من بعد ال tribunal va décider او لا انت non بونتي dans un avion présidentiel pour voir يعني les deux poids deux mesures. و bien sûr, bon, c'est une affaire de يعني الفساد يعني قاعلان يعني القانون مكافحة الفساد يعني ميقلا فوق الرون سوناتراك. Donc, يعني je vois que c'est pas, on peut pas comparer كاراسل parce que ça c'est autre chose. Mais كي سؤال انا طرحه نروح plus loin que ça. وتقدونا كيني طفنت ميدي يروح سي فرنسا يروح طفنت ديال الامارات من بيت طفنت الله اعلم طفنت le 20 مارس والقانون يقارد الى وزير العدل الجزائر ادي السوتر هذه يخدم طالب وزير العدل تمور يتفن dans un délai de un mois. تورا السؤال اللي راه نطرح امك تفنت نتا دي le 20 مارس المي تورا اغتي دبوين. C'est vrai, le délai un mois on peut يعني يزمرات renouveler، mais اشوغر المي تورا يعني اغتي دبوين. الاسئلة يا كينير الا قد الا الراي العام من حقنا غنزر اشوغر يعني شحال 4 شهور يا كيني قعدان المي تورا يتيدبون فاش تاكيني كلا نركز. اما يعني اين قعلان يعني بونتيد اكني menotté ويعني les procédures مي خدمنا كل les photos ني ومي قعد la PAF وذاك c'est tout à fait normal, c'est des procédures يتيدي قار يعني القانون وكيني يعني على حساب تمغنينو على حساب الراينو. Très bien, تنميرتيك maître صديق محوز دمستان وذا مغناسي زرفان بومدان الجزائر. تنمير تمقرات اجمع عزيزن انا اشكر تاسم كيدنا طبيب رشيد. شحات دم جاي سيتي زوز شكراطا سيغما ماس بالقاسم بوخروف وكي professeur de l'économie سلمادي دي تادمسا سيتي زوزو لي دابو مثلا دابو تنغمس ديكو سي تمنغاس تمكد الناس الى ال jugement نربح كراش نغمس يتحكم دي الجانب. اذا bien sûr لو كنا كريم كبير rédacteur en chef نوجعنا Liberté ديالنا كودي سيل الجزائر ثمانة دا يكون يتماتن كون شكرا تاسيمي قم دوكينا تيكلت نظن شهر دا كانت مكيدينا طبيبي لق الزين تود حضرني مرسن ها تيكلتنا وداودا ونسانا شغل دي فراد يقيم خام وكي c'est la première étape يعني باش ان سيانس نقشطح وطنا كيما دام دافو نسويش اللي عرض ديكنا donc الا قنو كوني وين زمان ديك وين زمان ديك حاجة اتي خدم soit سي سورديني soit سي فاسني soit سي العقليس soit سي غيمينيست كوخام تيكت نظن مثلا حضرتي مانون تساعدنا شهر وزكا قيم لنا ربي. السلام عليكم.